حال ہے؟ ٹھیک ہے، امید ہے سب ٹھیک ہوسو اللہ دے کرم نال تے فضل نال۔ اڄ دا ولاگ کریندے پئے سٹارٹ، جیں تساں ݙیکھ گھدا ہوسی اڄ اساں بھرائی ہے زمین۔ اڄاں پاݨی وہندا کھڑے۔ ایمن ول ویسوں ڳوٹھ تے، ڳوٹھ تے ول جیکا ہے سو ٻئی زمین بھرا تے ویڈیو شروع کرݨ توں پہلے اساں چینل ضرور سبسکرائب کر گھنو، بیل آئیکن آن کر گھنو، تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تساں آسانی نال پہنچ ونڄے۔ تے اڄ دی ویڈیو کروں شروع۔ دوستو، میں اتھاں ٻیٹھا ہاں زمین تے، او ݙینہہ پچھلی جگہ زمین او بھروائے سے، میݙا ابو ڳئے روٹی کھاوݨ، روٹی کھا مڑ سی پچھے ول ابو پیسی پاݨی تے اساں نکلسوں اپݨے ولاگ بݨاوݨ تے۔ اڄ میں ہتھ تاں کونی آ کو سبو نانا جی ٹریکٹر سٹارٹ نہیں پیا تھیا، سارے رشتے داراں نے آکھیا سین دے کڈھ تے من ٹریکٹر سٹارٹ تھی ڳئے۔ من اوݙے زمین پروں بھروائے سے، اتھاں بھرویندے کھڑے سے۔ سو ابو اتھاں سے پچھے میں ویساں فریش تھی کے پچھے ملسوں۔ تے دوستو، ابو والے مانی کھا، روٹی کھا آ ڳئے نا۔ ائیں من جیکو ہے سو پاݨی تے اوہے کھڑن، میں رکھنے جیکا ہینڈ مشین اسپرے والی چاچو چا ڳیا، ان دے نلیاں ملیاں کڈھیندے پچھے۔ تے فائنلی ویور اساں اسپرے مشین کوں سیٹ کر رکھیا سے، تے ابو آکھیا گاہ کوں کلر ݙے گھنسوں، کھاد ݙے گھناں، پچھے ول ملدے۔ دوستو، ابو ہن جیں آکھیا تے اے جیکو ہے سو باقی آخری ٻارا ہے، اے آخری گندم دا ٻارا ہے، ایہو آکھے بھروا گھنوں پچھے توں بس انا ہی فارغ ڳئی۔ سو حالی اتھاں ٻیٹھے سے، ٻارا بھریجے، پچھے جیکو سو ٹریکٹر بند پئے کریندے سے، ٹریکٹر بند کر کے تے پچھے نہا دھو کے فریش تھی کے پچھے ول اپݨا ولاگ جے ٹائم بچا تے بݨیسوں، جے کرے نہ بچا تے بس پچھے ول انشاءاللہ صبح ویڈیو بݨیسوں۔ تے دوستو، اڄ دی ویڈیو دا کریندے پئے اینڈ، انشاءاللہ ملسوں نویں ویڈیو چ۔ اگر اساݙی چھوٹی جئی ویڈیو تساں کوں اچھی لڳی ہووے تو اساں چینل ضرور سبسکرائب کریسو، بیل آئیکن کوں آن کریسو، تاکہ اساݙی ہر آوݨ والی نویں ویڈیو تساں تائیں آسانی نال پہنچ ونڄے۔ تے ملسوں اڳلی ویڈیو دے نال، تیستائیں اللہ حافظ۔